pronoms personnels. الضمائر الشخصية. الضمائر الشخصية نوعان: ألف، ضمائر الفاعل وهي التي تأتي في مقدمة الجملة. ب، ضمائر المفعول. فلنبدأ أولا بالضمائر الفاعل. Les pronoms personnels sujet، وهي التي يصرف معها فعل الجملة، وهو كالآتي: ضمائر المفرد je أنا، tu أنت أو أنت، il بمعنى هو، elle هي. أما الضمائر الجمع فهي nous نحن، vous أنتم أو أنت للاحترام، il avec s بمعنى هم، elle بمعنى هن. وللتأكيد على الفاعل يمكن إضافة ضمير ثاني قوي. Pour insister sur le sujet, on peut ajouter un deuxième pronom tonique وهو كالآتي: moi je، toi tu، lui il، elle elle، nous nous، vous vous، eux elles، elle elle. وأمثلة لذلك: moi je m'appelle Sami، moi je n'ai jamais dit ça، lui il veut rester à la maison mais nous voulons aller au théâtre. ثانيا، النوع الثاني من الضمائر الشخصية les pronoms personnels compléments، وهي الضمائر المفعول. أولا ضمائر الغائب، وتحل محل الاسم المفعول، ويختلف موقع الاسم في الجملة، وذلك لعدم التكرار في الجملة نفسها. يا إما مفعول مباشر complément direct، أو غير مباشر complément indirect. فإذا كان المفعول مباشرا أي غير مسبوق بأي حرف جر مثل a أو du أو au، avec، sur، dans وهكذا، نستخدم هذه الضمائر. le للمفرد مذكر. exemple: je montre Farid، je le montre. je montre le livre، je le montre. je montre ce cahier، je le montre. je montre mon ami، je le montre. إذن le هو ضمير شخصي يحل محل مفعول مباشر، عاقل أو غير عاقل، مفرد مذكر، يمكن أن يكون مسبوقا ب le أو ce ou cette أو mon ton son notre votre leur. ثانيا le pronom la complément direct. Amine montre Mona، alors on dit Amine la montre. Amine montre la porte، on dit Amine la montre، وهكذا. لا ici ضمير شخصي يحل محل مفعول مباشر، عاقل أو غير عاقل، مفرد أو مؤنث، يمكن أن يكون مسبوقا ب لا أو set، ما ta sa notre votre leur. ثالثا le pronom L apostrophe، ويستخدم pour le masculin ou le féminin singulier
complément direct. Exemple, ماهر écoute la radio. ماهر يسمع الراديو. Alors on dit ماهر l'écoute. سعاد écoute le professeur. On dit سعاد l'écoute. الأبوستروف التي استخدمناها هنا تستعمل بدلا من لي أو لا، مذكر أو مؤنث، إذا كان الفعل الذي بعدها مبدوء بحرف متحرك، كما في مثال écoute مبدوء بإي accent aigu. رابعا للضمير LES، وهو pronom complément direct للجمع بنوعين. Exemple, tu regardes Ali et Souad. Tu regardes les enfants. Tu regardes ces livres. Tu regardes tes robes. لكل هذه الجمل نقول tu les regardes. هنا الضمير لي ضمير شخصي يحل محل مفعول مباشر complément direct personne ou nom pluriel soit masculin soit féminin يمكن أن يسبق ب لي أو سي أو مي تي سي نو فو لور. Attention, j'ai étudié ma leçon. Nous allons remplacer le complément ma leçon par un pronom personnel. Je l'ai étudié. ماذا استعملنا هنا؟ le pronom الأبوستروف. مثال آخر، j'ai fait mes devoirs. أنا فعلت واجبات. je les ai fait. لاحظ أن le participe passé prend E أو S أو ES au passé composé avec l'auxiliaire avoir s'il est précédé du pronom le ou l'apostrophe ou les compléments directs. أما إذا كان مفعول الجملة عاقل وغير مباشر مسبوق بحرف جر مثل أو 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 إكس، فنستخدم الضمائر الآتية: لوي للمفرد ولير للجمع. متى نستخدم لوي؟ في حالة المفعول المفرد الغير مباشر المسبوق بحرف جر أو أو بمعنى إلى. Exemple, il parle à son frère. Il lui parle. Il parle à sa sœur. هو يتحدث إلى أخته. Il lui parle. أمثلة على ضمير leur، وهي تستخدم للمفعول الجمع العاقل المسبوق بحرف جر أو أو AUX. J'écris à mes amis. Je leur écris. أنا أكتب إليهم. J'écris aux élèves. Je leur écris. بمعنى أن لوي ولور هي ضمائر شخصية تستخدم للمفعول العاقل غير المباشر complément indirect de personne précédé de la préposition à ومشتقاته. أما إذا كان المفعول غير عاقل وغير مباشر يدل مثلا على المكان ومسبوق بحرف جر
أو الشيء مسبوق بحرف جر فنستخدم له الضمير Y. Nous sommes à l'école. نقول nous y sommes. وكذلك nous sommes au cinéma أو au jardin أو en classe أو dans la cour في الفناء، فنقول في هذه الحالات جميعها nous y sommes. مثال آخر: ils répondent à la question أو ils répondent aux questions. نقول ils y répondent. لاحظ أن الضمائر التي استعملناها كلها نضعها قبل الفيرب المصرف مباشرة. Y إذن هي ضمير شخصي يحل محل مفعول indirect غير مباشر، objet وغالبا للمكان مسبوقا بأي حرف جر مثل à dans en وهكذا. ولاحظ أن لوي ولير وإيجراك تحل محل المفعول غير مباشر وحرف الجر أيضا. الضمير en ضمير شخصي يحل محل مفعول يمكن أن يكون مسبوقا بالأدوات الآتية: 1. أداة تجزئة article partitif مثل de, des, de l'apostrophe, de la, du, des apostrophes. Exemple, مثال: il mange du pain, il mange de la viande, il mange des fruits. نقول il en mange، هو يأكل منها. ثانيا أداة نكرة مثل un, une, des. Exemple: j'ai des cahiers. On dit j'en ai. أو أيضا يكون المفعول مسبوق بعدد nombre أو كمية quantité. مثلا كلمة plusieurs أو beaucoup أو عدد مثل 1 2 3 4 5 وهكذا. Exemple: tu achèteras un costume? Oui, j'en achèterai un. Tu achèteras 2 chemises? Oui, j'en achèterai 2. أو j'en achèterai beaucoup. Tu achèteras beaucoup de livres? Oui, j'en achèterai beaucoup. Non, je n'en achèterai pas. لاحظ أننا ذكرنا العدد أو الكمية في حالة الإثبات أي بالإجابة بوي، وحذفناها في النفي. في الجملة المنفية ن تأتي دائما قبل الضمير الشخصي وبا توضع بعد الفعل.